السلام عليكم. تحية للجميع، تحية لمتابعي القناة. اليوم الدرس السابع لاتوليي سات. هنا تنقترح عليكم هذا الشكل هذا. فوالا، شوفوا هذا الشكل هذا. الوغ فوالا فوالا هنا كاين واحد شوية د المشكل، لأن هذه ماشي دائرة كاملة. اليوم المهم غادي نحاولوا نحلوا هذا المشكل دابا في لاتوليي اليوم. فوالا فوالا الوغ بريزونطاسيون خفيفة ظريفة. الوغ نبداو. نوفيل diapositive, donc نرجع لاكاي. une nouvelle diapositive, je vais supprimer là. Alors insertion, je vais insérer un cercle creux, voilà, shift. Alors je vais lui donner la taille 5, la hauteur et la largeur 5. Voilà, je vais afficher le repère pour le placer au milieu. Voilà, نقصو في العرض ديال هذا السيركل كرو. Après CTRL D, voilà, pour le dupliquer. Alors هنا ما غاديش نستعمل Shift, غادي نستعمل CTRL. Je vais maintenir le bouton CTRL enfoncé et après voilà, ou bien directement comme ça, CTRL D. Après la mise en forme, هنا ناخدو une autre taille 6,5 par exemple et 6,5, aligné, centré et au milieu. Voilà, donc نزيدوها 8 et 8. Alors aligné, centré, aligné au milieu. Voilà, comme ça. CTRL D, Shift, voilà, et aligné au centre et au milieu. Et voilà. La quatrième, CTRL D, voilà, Shift ou bien CTRL comme vous voulez. Et voilà. Voilà. Alors je vais sélectionner le tout. Alors ici, sans contour, et je vais prendre cette couleur, la couleur gris, couleur grise, voilà, deuxième. Après je vais dupliquer la diapositive, je vais la dupliquer, bouton droit et dupliquer la diapositive, dupliquer la diapositive. Voilà. alors غنجيو لهنا insertion. هنا محتاجين غير النص ديال هاد لي سيركل كرو، محتاجين غير النص فيهم. الوغ هاد النص الفوقاني كله غادي نحيده. الوغ insertion, voilà, dresse ce carré et voilà, je clique Shift et soustraire. De la même façon, insertion, voilà. Alors maintenant Shift et fusionner les formes et soustraire. Voilà. Voilà, Shift, voilà,
premier, Shift et soustraire. Alors, insertion, comme ça. Le premier, Shift et soustraire. Et voilà. Alors, on a une couleur. Voilà, par exemple, la couleur a dit. Le deuxième, voilà, de la couleur. Le troisième, de la couleur. Et le quatrième, la couleur a dit. Voilà, alors je vais les sélectionner tous. CTRL C. CTRL C pour voilà, pour sélectionner, pour copier. Et ici, CTRL V. Voilà. تلاحظوا دابا هما جاو عندنا مقادين. Voilà, voilà. Alors, نسيليكسيوني هذا Shift, نسيليكسيوني الفوقاني et je vais les grouper. Mise en forme, grouper. ندوز عاوتاني لهذا Shift, grouper. Après هذا Shift, le troisième est groupé. من بعد هذا Shift, le quatrième est groupé. Alors لحد الآن الأمور هادي مزيانة. Je passe, voilà, insertion. On a une forme, un cercle, toujours le bouton Shift. Voilà, je vais voir. Le bouton Shift, je vais le réduire un tout petit peu. Voilà. Alors, CTRL D pour le dupliquer. Voilà. Alors, insertion, forme, carré. Voilà. Prendre le premier, Shift, et soustraire à de la forme هذه. Alors, à de la forme هذه, bouton droit, format de la forme. Alors, je vais format de la forme. Alors, je vais ici prendre voilà, un nombre, un décalage haut. Alors, 4 points. Ici, 3 points, flou. Alors, je vais le placer ici. Et voilà. voilà حنا درنا هاد العملية هادي على ود باش نلقاو هاد الفراغ هذا. الوغ نقدروا نزوميو باش نقادو لي باغوا مقادين مزيان. فوالا فوالا جو في فوالا اي فوالا. تلاحظوا هاد لي باغوا هادو راه تنقادهم غير بلي توش دو ديريكسيون. Alors je vais dézoomer, voilà. Voilà. Alors je vais sélectionner les deux هادو. CTRL D. نجيب هذا هنا. Et voilà. Alors je vais choisir une autre couleur. Alors mise en forme. Alors déjà خصهم يكونش عندهم le contour. Voilà, sans contour. La deuxième aussi sans contour. Voilà, et voilà, sans contour. Alors je vais choisir une couleur, par exemple. C'est pas moi. Par exemple, je vais prendre cette couleur. Celle-là aussi. Alors en deuxième, je vais prendre une autre couleur. Par exemple. Voilà.
هنا في l'affichage فوالا نحيد هاد لو ريبير باش يبانو ليا فوالا كوم سا. الوغ غادي ندوز هنا كان ممكن نكبرو شوية هاد لي سيرسو هاد لي سيركل كرو مي فوالا. الوغ هذا غادي نحاولو نردوه لاغيير بلون، هذا مع هذا نسيليكسيونيوهم بجوجهم. فوالا كيفاش نسيليكسيوني، تنكليكي على الاول شيفت الثاني او بيان كونترول ابخي ريكولي فيغ لاغيير بلون. فوالا غادي نلاحظوا انه لور هاد لا كولور هادي غادي نحاولوا نشونجيو هاد لا كولور ما عطاتناش. فوالا ناخدو هاد لا كولور هادي فوالا مزيان. الوغ فوالا جو زومي باش نشوفوا شنو غنديرو دابا. فوالا تلاحظوا دابا هنا هذا بلا توش دو ديريكسيون هو طلع شويه للفوق. علاش؟ باش ما يبانش هاد اللون هذا. هو فوالا هاد الالوان هادو ما بغيتهمش انا يبقى يبانو. فوالا كوم سا. لا ميم شوز لو سيركل الكبير تا هو غيطلع باش يتقاد مع هاد لو دومي سيركل. فوالا لا ميم شوز مع لو دومي سيركل. اوكي بقى لنا واحد الاشكال هو هاد لي بارتي هادو. الوغ هاد لي بارتي هادو غادي نحاولو نغطيهم بواحد الطريقه. الوغ انسيرسيون فوالا فوالا نجيبو لهنا فوالا ابخي فوالا سون كونتور اي لو رومبليساج بيبيت اي فوالا. فوالا دابا مبقاش يباننا هاد بحال هاد البارتية هادي. الوغ كونترول دي ناخدوه حتى هنايا وانا نصغرو شويه. فوالا اي فوالا. الوغ نعاود نكليكي عليه كونترول دي ناخدوه نجيبوه لهنايا غير هاد المرة هادي. فوالا كيسكون فا فيغ on va prendre la couleur bleue. Voilà. CTRL D نجيبو لهنا. نورمالمون كان ممكن هاد لو سيركل هذا نزيدوه لداخل شويه باش تكون هاد لابارتي هادي مع هاد لابارتي يكونوا سيميتريك. معليش نتمنى نتوما ديروها في لو طرافاي ديالكم نتوما. يعني كان من الامكان من الاحسن ان هاد لابارتي داكشي اللي كاين هنا هو اللي غيكون هنا من الداخل. فوالا اي فوالا. الوغ تقريبا حنا مزيان. دابا غادي خصنا دابا لو تكست. فوالا لو تكست باش غادي نربحو شويه د الوقت. راه بعدا ديجا هذا مع هاد الجوج هادو اللي خدمنا بهم جو في لي غروبي بوطون دروا غروبي هذا. فوالا كونترول لو دوزيام لو تخوازيام. الوغ بوطون دروا غروبي. فوالا غادي نعرفو علاش من بعد. الوغ جو في ابورتي هاد لو تكست لهنايا لو تكست. فوالا غنمشي انا لا بارتي فاش كنت خدام. كوبيي كونيكت تبع لو تكست هذا ديريكتومون كوبيي
CTRL V. Je vais sélectionner les deux, copier. Et CTRL D pour le dupliquer. أنا بالنسبة لو تكست أنا غير اختاريت نتوما على حسب لو تيم دو ترافاي ديالكم غتختاروا لو تكست كونفونابل. الوغ فوالا جي ابورتي هاد لو تكست هذا كونترول سي et ici CTRL V. Alors la couleur, je vais changer de couleur. Non, voilà, monsieur, voilà, non, pardon. Alors on a copié. بالنسبة للتكست نتوما تختاروا لو تكست ديالكم كونترول دي كونترول دي كونترول دي. نور فوالا فوالا et voilà. alors غنخليو هاد لو تكست هذا مازال محتاجينوش دابا. انا vers la fin. Ce que je vais faire, alors غادي نقص هنايا. Je vais montrer quelque chose. Je vais sélectionner هذا كامل وغنزل بلا touche de direction ننزلو لتحت. فوالا فوالا فوالا. alors غنكليكي على لو تكست الثاني avec shift on sélectionne هذه et après je vais les grouper bouton droit grouper texte الاول shift texte الاول shift texte الثاني وهاد نص دائرة et je vais les grouper. voilà. alors je vais insérer هاد لا بارتي هادي ما نبغيوهاش تبقى تبان يعني جوست غيبقى يبانو لنا غير هاد الدوائر هادو غير الدوائر اللي غيبقاو يبانو. alors pour cela غندير insertion. je vais prendre voilà cette forme là. voilà un rectangle. voilà ها هو لو rectangle ديالي. alors no outline يعني ما عندوش contour. et le remplissage نخليه ابيض par exemple هاكا. alors غنسيليكسيوني غنجي لهنا وغندير لا سيليكسيون. فوالا غادي تسيليكسيوني هذاك لو تكست مع داك النصف دائره اللي درت لهم غروبي قبيله. alors mise en forme je vais les prendre ici voilà en premier plan بنفس الطريقه. voilà ها هو en premier plan. voilà فوالا. alors الا بغينا نعطيو لهاد لاغيير بلون نعطيوه شي كولور نعطيوه عليه. فوالا la forme de la forme. voilà نمشيو لا conception. voilà l'arrière-plan نعطيوه un remplissage dégradé. نجيو لهذا نعطيوه un remplissage uni par exemple pipette ونعطيوه هذا le remplissage هذا. voilà si jamais بغينا نعطيوه un remplissage dégradé نعطيوه un remplissage dégradé حتى هو comme vous voulez. نتوما ديك الساعة voilà لكم الاختيار اما remplissage uni اما remplissage dégradé. انا نفضل نخليه un remplissage uni هنا. si vous préférez نردوها un remplissage dégradé. voilà la couleur لهنا. alors comme vous voulez هنا الاختيار ديالكم بالنسبة لكم تختاروا لو رومبليساج اللي بغيتو. alors سينا من هاد المرحلة هادي غادي ندوزو للمرحلة ديال لانيماسيون. هنا الا لاحظتوا
باش غادي ندير فوالا غادي تلاحظوا ان داكشي الاخر ما تيبقاش يبان صايي. فوالا نشوفوا هاد لو تكست هذا ديالنا. فوالا هذا التكست ديالنا هنا. الوغ ici alors article 1 فوالا يدوز من بعد l'article 2 من بعد يدوز l'article 3 من بعد يدوز l'article 4. الوغ بالنسبة لي كولور ولا نخدمو بلي كولور باش خدمنا هنايا. فوالا الوغ l'article 1 كانت عندو هاد لا كولور هادي. l'article 2 نعطيوه لو جون. l'article 3 كان فيه لو فير. فوالا l'article 4 نعطيوه لا كولور ou bien غادير نتا دير بيبات. فوالا كوم سا حتى هنا راه ممكن دير بيبات باش تاخد لا كولور ديال كاي صافي. فوالا تقدروا تكبروهم شويه كوم فولي. الوغ من بعد ما قادينهم ندوزو لا بارتي انيماسيون. لا بارتي انيماسيون فوالا انيماسيون. الوغ afficher le volet d'animation. Je clique sur la première. Je vais prendre, voilà, ajouter un effet, rotation, voilà. L'option d'effet, l'option d'effet. Alors, ici, عوض 360 درجة باش غادي تدور غادي نعطيوها غير 90 درجة. Entrée, la fin en douceur 2 secondes. Et voilà. هاد لو ديلي هذا نردوه دقيقة و50. فوالا دونك هادي متعلقة بلارتيكل 1 دونك غنمشي ديريكتومون لارتيكل 1 اجوتي ان ايفي غنعطيه هنا بالايي مي بالايي à partir de la gauche durée 0,50 et le délai 0,75 et voilà. الوغ بالنسبة لو سيركل الثاني غنمشي مباشرة غير لو سيركل الأول reproduire l'animation, cliquez على الثاني et je vais ajuster ici. Voilà. Alors option d'effet. عوض 90 voilà je vais prendre 65 par exemple. Entrée. Ici 1 5 voilà شوفوا 65. voilà متعلق باش متعلق بهاد. الوغ هنا او كليك فوالا ها هي مزيان. غادي ندوز لارتيكل 2 ديالي لارتيكل 2 وندوز نعطيه ان ايفي بالايي. فوالا اوكي avec la précédente et ici 0,25. alors ici هنا عندي avec la précédente نسيتها بالنسبة للإفي ديال الثاني الأول avec la précédente. لو كليك سيكون غير ملي تنبغيو نبداو لو سيركل. الوغ ناخد هذا عاوتاني reproduire l'animation نمشي لا تخوازيام ها هي. الوغ هنا فوالا اوبسيون ديفي فوالا جو شونجي هنا نعطي 115 باغ اكزومبل. فوالا تشوفوا هنا وصلت حتى لهنايا باغ اكزومبل. ابخي غندوز لارتيكل 3 ديالي ها هو هذا. الوغ افون نرجع لهادي بعدا او كليك فوالا انسي دو سويت مزيان. عاد غندوز لارتيكل 3 je vais prendre balayer mais balayer voilà à partir de la gauche
avec la précédente et ici 0,75. La dernière, voilà, on clique sur reproduire l'animation et voilà, là, on directement par exemple 120 ou bien 130 entrées. Je pourrais faire un توصل à 130. C'est trop par exemple. هنا ممكن نزلوها شوية 120. Voilà. Donc l'article 4, l'animation balayer, l'effet régie à partir de la gauche et toujours avec la précédente. Et ici 0,45. Voilà. Et voilà, nous سالينا le travail ديالنا. غنشوفوا le travail ديالنا. Voilà. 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 يعني في النهاية ديال هذا غادي يبقى يتخرج لنا لا فوالا. ميرسي، شكرا.